اختر ڀائي جيڪا زرعي يونيورسٽي رهي نه زرعي ٽنڊو ڄام واري زرعي اهي ان تي مانکي ايڏي ڌونس ٿي انهن جي ڇورين تي هڪڙي ڏينهن ٿو ڪراس پيا ڪيون مان بيٺم ٻاهر سگريٽ وگريٽ پيتم ڏسان پوء ڇوريون ائين وڃن ٻيون ڪتاب کنيون اهي ڪارا برقعا لڙڪينديون اندران برقعن ۾ جينس پينٽيون شرٽ هوندن پر ٻاهران ٻئي کي ڇو ڏيکاريون يونيورسٽي واري کي کچڙ ڪرايون نه ٻاهران انڌا ڇو ٿين اسان تي ٺيڪ ڇوري هڪڙي کي ڏٺو مان مونکي ڏسي منڍي هوڏي ڪيائين مان ان ڇوڪريء کان هڪڙو سوال ڪرڻ چاهيان ٿو، ان جو نالو مون کي خبر ناهي، الائي ڪير آهي، پر جي منهنجو وائيس يونيورسٽيء ۾ اڏي ته ان منهنجو ڇوري اها سمجهندي ته ضرور ته هي ڀينجي چوڏو اهو ئي هوندو. ڇو ته مان ان کي اشارا به ڏنم پري کان ائين ها ها آهي ويو ڪئي مان ائين ويو ته جواب نه ڏنائين، ان کي لڳي ته الائي ڪير آهي. منڍي اڏي کنيون نڪتي هلي وئي. سمجهي وئي ڀاء. مان اتي ئي اهو لفظ چيم هن کي پري کان ته مون ۾ مسئلو ڇا آهي؟ مان کي مون کي ڏسي تون معنيٰ منهن هوڏي ڇو ڪيو؟ اڄ مان توکان اهو سوال ٿو ڪيان ته مون کي ڏسي تون منڍي هوڏي ڇو ڪئي؟ منهنجو اڌ ڌڙ انسان جو منڍي گڏهه جي آ يا منهنجو اڌ مٿيون ڌڙ انسان جو آ هيٺان مان گهوڙو آهيان عجيب آهيان ڇا مون کي عجيب آهيان ۽ منهن هوڏي ڪيئي نه معنيٰ سلام نه دعا هيڏي جيء لاء کڙي مون سان گڏ بيٺي آ کاٽل لڳل آ هاڻي تنهنجي لاء مان ڪو ڀلا ايف 16 پلين ته نه ڪاهي اچان نه اندر هيڏانهن يونيورسٽيء ۾ جي جهاز لاهيان ته توکي کڻي وڃان پرپوز ڪري نڪر هل ناهي ياري هل هتان.